Bonsoir tout le monde, j'espère que vous allez bien, que vous passez de bons moments. Donc, s'il vous plaît, je vous invite à désactiver vos micros le temps باش Inch'Allah يتجمعكم شي في la réunion. Après, غادي ندير لكم bien sûr غادي نديروا الدرس ديال اليوم et par la suite تقدروا تاكتيفيو les micros ديالكم comme ça يكون un échange بيناتنا. Ça marche? Ok. Merci. Je ne sais pas, est-ce que vous arrivez à voir mon écran? Est-ce que l'écran est bien partagé avec vous ou non? Oui, tout est bien. Très très bien. Donc عفاكم اللي باقا ما ديزاكتيفاتش الميكرو ديالها ديزاكتيفيه باش هكا ما نشوشوش على الناس الاخرين نديروا الدرس و بار لا سويت ناكتيفيو لي ميكرو باش هكا نديروا دي كيسيون ريبونس. On commence donc pour aujourd'hui le cours a dit bien sûr on va travailler 7 les séances inchallah غتكون عندنا une séance chaque vendredi à 21h. La durée de la séance غتاخذ ما بين 30 minutes حتى 1 heure maximum, d'accord? Donc كاينين دروس اللي غيكونوا صغار كاينين دروس اللي غيكونوا شويه طوال. Donc pour الدرس ديال اليوم اللي هو الاول ان شاء الله غادي يكون هو comment chercher un emploi, quoi chercher ou comment et qui peut m'aider, d'accord? دونك بالنسبه لهذا الدرس هذا une seconde. Je sais pas واش باقي كيبان لكم l'écran ولا لا. Oui, l'écran كتبان. Donc كتبان لكم la page orange ياك اللي فيها la communication professionnelle et les entretiens d'embauche. On est bien d'accord? Oui, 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 madame, oui. D'accord, ça marche, merci beaucoup. Alors, pour la première partie, donc, donc, avant de commencer une recherche d'emploi, il est important de prendre un temps de réflexion afin d'avoir au moins toute l'information nécessaire pour faire des choix éclairés. أنا غادي نحاول نبسط الأمور غادي نديرو la traduction بالدارجة باش هكا كلشي يفهم إن شاء الله. J'essaie juste أنني نقبل الناس الآخرين اللي باقي ما دخلوش la réunion. دونك فاش كنبغيو نقلبوا على واحد العمل كيخصنا ناخذوا شويه ديال الوقت، يعني نعرفوا راسنا اشنو بغينا بالضبط، ماشي غير نجيو نقلبوا ندخلوا لاي سيت دومبلوا نبداو نقلبوا نقولوا خصني نخدم فاش ما كان. لا بيان سور كل واحد فينا كيكون عنده ان دومين ديتود ديالو، كل واحد عنده واحد التخصص. دونك كاينين الناس اللي كيبغيو يتبعوا لو دومين ديتود ديالهم بيان سور وكيبغيو يكملوا في المسار اللي بداو الدراسه ديالهم. كاينين الناس مثلا اللي كيكون عندهم مشكل ديال انهم مثلا لي زوفر دومبلوا في ان سيغتان مومون بوندون واحد لا بيريود مثلا ما كيكونوش كيتلاحوا في هذاك لو بوست، دونك كيبغيو يخدموا شي خدمه اون اتوندون تبان شي بوسيبيليتي في ان اوتر بوست. دونك احسن حاجه غادي نقدروا نديروها قبل ما نبداو نقلبوا على اون اوفر دومبلوا هي اننا بعدا نشوفوا شنو بغينا، واش حنا باغيين نخدموا في لو دومين ديتود ديالنا او لا اون فو ترافايي في ان اوتر دومين. يعني مثلا الناس اللي انتريسي بلا فونكسيون بوبليك اون سي كو لي كونكور كيكونوا عندهم دي دات بريسي، يعني ماشي كيخرجوا لي كونكور كل نهار. دونك باش نبقى كنتسنى الكونكور وانا جالس شوماج نقدر نخدم في لو سيكتور بريفي اون اتوندون يخرج ان كونكور وندوزو بيان سور. دونك انا اللي وجدت لكم سي كو خاص الانسان يدير يعرف بعدا شنو بغا هو. اول حاجه يعرفها هي شنو بغا. دونك فيت لو بوين سور فو شون دانتيري. دونك كنعرفوا كاملين باننا عندنا واحد الحاجات اللي كيميزونا على الناس اخرين كو سوا دي شوز بيرسونيل او بروفيسيونيل. دونك شي حاجات اللي حنا عشناهم في حياتنا اولا شي حاجات اللي شفنا ناس اخرين في لونطوراج ديال شنو كناخذوا منهم واحد ليكسبيريونس اللي كتقدر ديفلوبينا. دونك خصنا نعرفوا شنو هو لو شون دانتيري ديالنا، شنو بغينا من لو مارشي دومبلوا. واش انا كنقلب على مثلا الخدمه اللي غادي تكون مثلا بواحد التوقيت محدد، اولا كنقلب على ليكسبيريونس، اولا انا غير باغي ندوز واحد الوقت بين ما يخرج واحد الكونكور في لا فونكسيون بوبليك اي ابخي راه غادي نمشي، ولا كنقلب على ان سالير اكس. كل واحد وشنو هو لو شون دانتيري ديالو. يعني ما كيكونش عندنا نفس لو شون دانتيري. ما يمكنش انا مثلا يكون
عندي مثلا لو شون دانتيري ديالي هو لو سالير، بغيت انا سالير مثلا يكون بلوس كو 10000 درهم، يقدر واحد اخر يقدر يبدا غير من 3000 درهم واخا يكون عندنا لو ميم ديبلوم، ونقدروا نكونوا مثلا داك لو ديبلوم اللي عندنا كيخول لينا داك لو بوست، ولكن هو كيشوف بانه راه لا ما طونك ما كايناش اون اوفر دومبلوا طونك هو ما يمكنش، دونك خاصو يبدا باي سالير كان. من بعد il faut reconnaître les points forts ديالنا حنا autant que personne. شنو انا نقدر ندير، شنو هما الحاجات اللي انا كيميزوني على الشخص الاخر. هاد الحاجات هما اللي غادي يخليوني هذاك لو بروفيل اكس اللي كيقلب عليه لو ريكروتور، هاد الحاجات هما اللي غيخليو لا candidature ديالي différente على les autres candidatures. Donc, sachez reconnaître vos points forts. Pour faire un bon choix au-delà de vos intérêts, de votre formation ou de vos expériences de travail, vous devez considérer vos compétences. En parlant de compétences, nous parlons de vos qualités, vos compétences et capacités. Donc, شنو نقدر ندير، شنو هما الحاجات اللي انا كنتميز بهم، اي شنو هما المهارات ديالي كذلك. هادو كنقدروا كاملين نعرفوهم. المهارات ديالنا كنقدروا نعرفوهم حتى الا كانت اول تجربه لينا في العمل كنقدروا نعرفوهم. علاش؟ لان كيكونوا بعض المرات الناس اللي كيقولوا لنا مثلا انت فلان راك متميز في هذه الحاجه، راك مثلا عندك مثلا عندك لو ريلاسيونيل، كتعرف تواجد مع الناس، عندك ان بون اسبري ديكيب او اوتر. دونك هذه راه سي اون كاليتي اي ان ميم طون سي اون كومبيتونس، باسكو ليسبري ديكيب سي شي حاجه كي تري تري امبورطونت في لو ميليو دو ترافاي. كتلقى واحد اخر مثلا عنده اون كومونيكاسيون باغ اكزومبل بين لونغ اكس و ايغريك اللي كيميتريزيها تري تري بيان، دونك يبارل باغ اكزومبل كورامون فرونسي. دونك هذا مثلا في ان دومين اكس ولا ايغريك غادي يقدر يدخل هو عنده اللي هي لا لونغ ديالو اللي غتخوليه مثلا يدخل لهذاك لو بوست. les capacités ديالنا يعني اشنو انا نقدر ندير. est-ce que je peux faire plusieurs tâches en parallèle ou bien كيخصني نكون مركز على واحد لا طاش وحده. on sait très très bien que autant que femme on peut faire plusieurs choses à la fois. d'ailleurs راه غتكونوا كتلاحظوها ميم فاش كتكونوا خدامين في يعني في لي كور ديالكم في المدرسه، ولا فاش كتكونوا كديروا عمل تطوعي ولا عمل كيف ما بغا يكون ميم شي فو في الدار، راه كيكونوا شي حوايج اللي كديروهم en parallèle. donc راه ça fait que اننا دي جون اللي يعني الناس اللي نقدروا نديروا بزاف ديال الحوايج اون باراليل. دونك نقدر نشوف شنو هي ديك الحاجه اللي انا كنتميز بها. خصنا نعرفوا اوسي كو لو سونس دو ليكوت راه سي اون كاليتي. يعني الانسان اللي عزيز عليه الاصغاء، اللي عزيز عليه يسمع عادي يجاوب، ماشي واحد كيهضر وواحد كيجاوب. هادو لي كاليتي دو مطلوبين في بزاف ديال لي دومين، منهم لي سونتر دابيل، اي حاجه عندها علاقه بلا كومونيكاسيون ستاندار او اوتر، ميم في لي زوتيل باغ اكزومبل. باسكو شنو كيطلبوا لك سورتو انه الشخص اللي يكون كيعرف يتلقى المكالمه. اي بور ريبوندر لون كومونيكاسيون يعني كيفاش تلقى ديك المكالمه كيخصك ديجا تسمع لانترلوكوتور ديالك اشنو هي لا دوموند ديالو، ماشي نجي ونقول ليه صافي انا غادي نبدا كنجاوب وانا باقي ما استقبلتش حتى شنو هي لا كيسيون اللي تبوزات عليا. دونك هادو سي دي كاليتي. Après, il faut déterminer les besoins et les attentes à propos du travail. Donc, حنا كنعرفوا كلنا كناس بان عندنا كاملين دي besoins، عندنا كاملين دي attentes، شي حاجات اللي كنتسناو من هذاك العمل. نعطيكم اكزامبل، باغ اكزومبل لي besoins ديالي انا هو نديفلوبي لي كومبيتونس ديالي، هو انني فاش نخدم في واحد الخدمه، هادشي كنهضر لكم فاش كنت سالاري باغ اكزومبل. دونك كنت منو اللي عزيز عليا نديفلوبي مي كومبيتونس، ما نبقاش في اون روتين دو ترافاي، ديما عزيز عليا نكتشف شي حاجه جديده بور ديفلوبي هذوك لي كومبيتونس ديالي اللي غيخولوا ليا انني ندوز لدوطخ بوست ou bien انني نبدل même la société يعني évoluer en quelque sorte. aussi كانوا عندي des attentes côté salaire. donc bien sûr on commence tout avec un salaire X ou Y، ولكن كيجي وقيته اللي الانسان كيبغي ديفلوبي هذيك داك لو سالير ديالو، كيبغي يزيد به القدام. اي دوكو علاش كنخدموا باش دوك لي بوزوان ديالنا يعني نوصلوا ليهم ناخذوهم. مثلا واحد كيتسنى عنده واحد الهدف، مثلا كل واحد الاهداف ديالو شنو هي. كاين اللي غيبغي يكمل قرايته، الخدمه ديالو كتفينونسي لي زيتود ديالو، كاين اللي عنده مثلا باغي يشري سون ابارتمون، كاين اللي باغي يشري سا فواتور. اي دوكو العمل كيخول لينا اننا نوصلوا لهذوك لي زوبجيكتيف. دونك خاصني نعرف شنو هما لي زاتون ديالي من هذه الخدمه هذه باش نقدر نعرف حتى بروباب واحد تعطيني واحد لا بروكسيميتي لا اشنو هو لو سالير اللي انا كنطلب ولا اللي نقدر نعيش به انا كشخص. حيت ماشي انا مثلا عندي واحد لي شارج ديال 6000 درهم وغنقبل ب 2000 درهم، سي امبوسيبل باسكو ما مخرجانيش. غادي نبدا نهار الاول نهار اي باغ لا سويت غادي نحبس الخدمه ما غاديش نكمل. Si vous pouvez juste désactiver vos micros comme ça ما نشوشوش على الناس. الله يستر عليكم.
Donc, avant de postuler à une offre d'emploi, ciblez les sites d'emploi pour postuler, mettez à jour votre CV et préparez une lettre de motivation. Quand on parle de CV et de lettre de motivation, bien sûr, ici, هنايا عطيتكم غير بعض النقاط الرئيسيه اللي خصهم يكونوا في يعني قبل من لا ريشيرش دامبلوا، ولكن غادي تكون عندنا حصه اللي غادي نصاوبوا فيها ان سيفي ان شاء الله ensemble et aussi une bonne lettre de motivation pour convaincre avec le recruteur بلي on est la bonne personne. Pour les sites d'emploi, il y en a plusieurs. On sait très très bien qu'au Maroc, par exemple, on a Maroc Annonce, Viadeo, LinkedIn. On a vraiment plusieurs sites. Menara Job, mon call center, ainsi de suite. Donc, il faut cibler les sites d'emploi qui ont le domaine ديالنا parce que كاينين مثلا par exemple, mon call center, c'est un site web dédié que pour les centres d'appel. Donc, par exemple, un laboratoire pharmaceutique, mon call center, il faut passer par Maroc Annonce, ou bien Menara Job, ou bien LinkedIn, ou bien Viadeo, ou. Pour le CV, il faut toujours le mettre à jour. Même que l'ING, on postule l'offre d'emploi, soi-disant le CV passe partout. Non, le CV, il ne passe pas partout. Que l'offre d'emploi, qui reste que la demande d'yala personnalisée. Donc, le recruteur qui a dit que le CV, c'est le CV, envoyer. Là, dis-moi, la demande de CV, la partie de la demande, la demande de le poste qui la lettre de motivation aussi, au fur et à mesure ديال le poste proposé في le site d'emploi هكا باش نقدر حتى داك le recruteur نوصل ليه بانني راه صيفط ليه une demande personnalisée اللي هو ماشي نصيفطها لكاع الناس. Par la suite, كتجي la partie ديال qui peut m'aider. Donc, pour moi, qui peut vous aider. Donc, il faut déjà optimiser votre visibilité sur le web. Donc, les réseaux sociaux professionnels comme Viadeo ou LinkedIn sont devenus un moyen presque indispensable pour trouver un emploi. Pensez à mettre votre profil à jour si vous voulez qu'un recruteur vous remarque sur le web. Alors, je sais que la plupart des filles le groupe Explose ton CV par exemple, عندهم un problème, c'est que ما كيعرفوش كيفاش يتعاملوا مع LinkedIn مع Viadeo parce que pour eux ماشي شي حاجه اللي هي utile ما كيقدروش يلقاو منها خدمه ou autre, alors que c'est le contraire. LinkedIn surtout c'est un moyen efficace pour trouver un emploi. خاصغي juste la recherche تكون correcte, تكون مقاده. فاش كنجيو نديروا une recherche, انا لا تكنيك ديالي اللي علمتها للبنات depuis longtemps واللي الحمد لله لقات نجاح وبزاف ديال البنات كيصيفطوا لي لي ميساج وكيقولوا لي فوالا كنزه راه زعما قدرنا اننا نتواصلوا مع لي ريكروتور حتى اللي ما خدماتش لقات كوميم ان روتور. هي لو هاشتاغ ديما هاشتاغ اوفر دومبلوا هاشتاغ ما فيل هاشتاغ اوفر دومبلوا هاشتاغ ما فيل. باغ اكزومبل هاشتاغ اوفر دومبلوا هاشتاغ كازابلانكا pour les gens de Casablanca, هاشتاغ اوفر دومبلوا هاشتاغ مراكش pour les gens de Marrakech. بغيت ان ستاج هاشتاغ هاشتاغ مراكش. بغيت اي حاجه كنقلب عليها باسكو اليوم لي ريكروتور كيحاولوا ما امكن انهم يوصلوا لينا يعني المعلومه باش توصل لينا سي بلي هاشتاغ. لي هاشتاغ كنقدروا اننا كلنا نشوفوا بهم شنو هي الحاجه اللي مثلا انا كنحط واحد لو هاشتاغ في لوفر ديالي، انت الا قلبتي بلو ميم هاشتاغ غطلع لك لوفر ديالي parmi هذوك لي زوفر اللي كاينين. Développer votre réseau professionnel. Donc, il ne faut jamais négliger le réseau professionnel ديالنا. Le bouche à oreille a souvent fait ses preuves, alors n'hésitez pas à solliciter vos anciens professeurs, ex-collègues, amis, les groupes Facebook, des gens par exemple, on est par exemple un groupe Facebook, par exemple, je suis diplômée, le diplôme d'Yali, je suis à la recherche d'un stage, je suis à la recherche d'une offre d'emploi, mais ça ne veut pas dire que et je dévoile ça sur les réseaux sociaux que non, pas du tout. C'est vraiment un moyen efficace. Le bouche à oreille كيعاون بزاف parce que probablement كنتي ما سمعتيش بواحد l'offre d'emploi et فاش غادي ديري لا demande في الجروب par exemple غادي تقدري انك تجي واحد البنيته مثلا وتقول لك فوالا راه كاينه هاد l'offre هادي qui correspond مثلا le profil ديالك ou autre. Donc il faut toujours garder la cadence. Et pour garder la cadence, il est important d'élaborer un calendrier de recherche pour pouvoir trouver du travail de façon efficace. Par exemple, il faut sélectionner les offres d'emploi de 9h à 10h du matin. Il faut faire un planning mais en même temps donc il faut faire un planning. Et avec le planning déjà je cherche un emploi donc عندي بزاف ديال الوقت خاوي. Donc, avec le وقت غادي نضمو مثلا غادي ندير نسيليكسيوني les offres d'emploi de 9h du matin à 10h. J'envoie mon CV de 10h à midi. Je fais des recherches sur de nouvelles entreprises de 13h à 15h.
et j'effectue le suivi des candidatures par téléphone ou par mail de 15h à 16h. J'adapte mon CV pour les offres d'emploi qui m'intéressent de 16h à 18h. ندير بحال انا خدامه وانا جالسه في دارنا مي ندير بحال انا خدامه كنقلب على واحد الحاجه دونك خاص il faut vraiment نعطي واحد ندير واحد ليفور ماشي نقلب عليها بطريقه اللي انا نقول صافي غنصيفط السي في ديالي اليوم الا ما كتبش راه ما كاينينش لي زوفر دومبلوا تبارك الله لي زوفر دومبلوا موجودين لي سيت كاينين كلشي اليوم ولا قريب سور لي ريزو سوسيو اي اوسي سور يعني انترنت فاسيليتات لا شوز بزاف نستغلها بواحد الطريقه اللي هي مزيانه دونك ندير لراسي ان بلانين بحال شي انسان اللي هو خدام يتوش ان سالير الوغ كو سي با لو كا مي نحاول نبروغرامي راسي نصاوب لراسي ان بلانين اللي هو يكون مزيان ماشي بالضروره ندير 9h 10h ميدي وندير 15h 16h او اوتر انا عطيتكم غير ان اكزومبل مي نتوما تقدروا ديروا على حسب لي ديسپونيبيليتي ديالكم. Et par la suite, n'oubliez pas de jouer la carte de la candidature spontanée. Qu'est-ce que la candidature spontanée? هي باش كنقلب على une offre d'emploi ولكن كندخل لي سيت ما كنلقاش لو دومين ديالي لو دومين ديتود ديالي ما كنلقاش باغ اكزومبل جو شيرش لو بوست ديال سكرتير مي اي سيت دومبلوا كندخل ليه كنلقى سكرتير ما كايناش كنلقى مثلا كونسيير دو كليونتيل كنلقى مثلا كوميرسيال مي secrétaire والو ما كايناش دونك il faut jouer la carte de la candidature spontanée علاش parce que le fait de postuler à des offres d'emploi qui sont actives t'assure qu'il y a un poste éventuel qui t'attend toutefois il ne faut pas perdre de vue qu'il y a des entreprises qui recherchent des candidats comme toi mais les offres ne sont pas encore publiées ou tu ne les as pas vues حيت parfois كنكونوا كنديروا une mauvaise recherche sur le site d'emploi et du coup ما كنشوفوش الحاجه mais il a درت une candidature spontanée تقدر تطيح par hasard فداك le recruteur هو بالنسبه لي راه حط l'offre وراه انا شفتها alors que انا j'ai joué juste la carte ديال la candidature spontanée donc pour décrocher un emploi n'hésitez surtout pas انكم تلعبوا بهاد لا كارت ديال لا كانديداتور سبونتاني لو سي في ديالكم كيكون ان سي في سامبل ما كنبريسيجيش فيه اش من بوست بغيت بالضبط يعني كنقول مثلا ها هو لو دومين ديتود ديالي ها شنو قريت هادي اي مثلا نتوما ديك الساعه نتوما تقدروا تشوفوا في لا ليتر دو موتيفاسيون كتزيدوا شنو هي الحاجه اللي كتقلبوا عليها شنو لو دومين اللي قريب لكم ولا مثلا لي بوست باسكو يقدر يكون ان بوست يقدروا يكونوا بليزيور اي من بعد كنصيفط لو سي في ديالي بيرسوناليزي سمحوا لي يكون يعني تكون اون كانديداتور سبونتاني لهذاك لو ريكروتور يعني كنقول ليه فوالا انا راه جو سوي على ريشيرش دان امبلوا بور يعني لو بوست اكس ولا ايغريك زعما سي فوز افي دو لا ديسپونيبيليتي نيزيتي با مي كونتاكتي راه نقدروا زعما نديروا ان انتروتيان بيان سور هاد لي تيم كاملين اللي كنهضروا عليهم دابا ولا هاد لي سوجي كاملين غادي يكون ان شاء الله ان لايف بارمي هادو اللي غيكونوا في هاد لي سيونس كاملين اللي كنديروا دابا واحد من 6 ديال لي سيونس غيكون pour comment faire un bon CV ou là comment rédiger un bon CV, une bonne lettre de motivation et comment jouer avec la carte candidature spontanée, yani le CV et la lettre de motivation lira du coup que pour la candidature hadi. Donc, il faut aussi envoyer les candidatures, les responsables des ressources humaines d'une entreprise, car il peut y avoir un emploi disponible idéal pour le profil X ou la Y, les humains, bien sûr. Et par la suite, le responsable des ressources humaines qui a audité ou qui vous dit comme voilà, qu'il y a un entretien où vous êtes intéressé ou pas, ou quelque chose m'a dit que ça selon le poste vous intéresse ou pas. Donc, ديما في une recherche d'emploi نحاول انني ننظم وقتي ننظم راسي ونعرف بانه لي زوفر دومبلوا راه كاينين ولكن لا ميثود افيكاس اللي خصني نقلب بها كتلعب دور كبير باسكو كاينه لا كونكورونس هما حنا كلنا اللي كنقلبوا على خدمه ماشي حيت مثلا انا كنوض الصباح كنقلب على خدمه صافي انني بوحدي اللي كنقلب لا ولكن سكي في لا ديفيرونس entre les candidatures c'est les profils. شكون هو le profil polyvalent, شكون هو le profil اللي مديفيرونسي على les autres profils et هذا le profil هذا هو اللي les recruteurs كنقولها لكم ديما عزيز عليهم انهم يعني يخدموه معاهم علاش parce que pour moi, une personne qui va faire plusieurs tâches, par exemple, qui a plusieurs compétences, une personne qui نقدر نديليغي لها plusieurs choses à la fois on كون rassuré بلي غادي تقدر دير كلشي كوم يلو فو سمحوا لي غادي نكون متاكده بان راه الا خليتها غنقدر نعول عليها مي اون بيرسون اللي خصني ديما نبقى ندير لي فورماسيون ديما نوريها اي تو كدار لا ديفيرونس بين هاد جوج اي لي بروفيل كيبانو ديما في لي زونتروتيان دومبوش اي في لا بيريود ديساي دونك دابا si vous voulez vous pouvez activer vos micros comme ça vous pouvez me poser vos questions et après moi غادي انا وياكم غادي ندوزو سمحوا لي لا بارتي ديال لو كويز باش نعطيكم quelques questions نجاوبوا لي عليهم
Bonsoir, bonsoir madame. Bonsoir. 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 بونسوار عافاكم غير الا قدرنا ننظموا الحوار كل وحده تطرح السؤال ديالها باش هكا كلشي يكون مزيان. D'accord madame. Madame, j'ai une question sur les candidatures spontanées. J'ai pas bien compris cette tâche. Cette partie, d'accord. Alors pour les candidatures spontanées, on prépare un CV, on prépare aussi une lettre de motivation, mais on les personnalise pas. Pourquoi? Parce que on ne sait pas c'est quel poste qui est disponible. Donc par exemple, quand j'ai كنحل la boîte mail ديالي كنعرف مثلا انا دخلت لينكدين par exemple, d'accord. quand j'ai كندخل كنلقى مثلا le recruteur XXX ما دايرش اوفر دومبلوا ما حطهاش عنده في السيت ديالو ولا في لو ريزو ديالو او اوتر مي انا داك لو دومين اللي هو خدام فيه مانتيريس باسكو سي لو ميم دومين ديتود ديالي. اشنو كندير؟ كنهز لادريس ميل ديالو كنجيبها لا بواط ميل ديالي كنصاوب لو سي في ديالي كنصاوبو يعني كندير لا ميزاجور ديالي اي تو اي بار لا سويت كنحط معاه اون ليتر دو موتيفاسيون اي فهاديك لا ليتر دو موتيفاسيون كنطلب منه مثلا ان بوست في لو دومين ديتود ديالي كنقول ليه فوالا انا راه جو سوي انتريسي بار ان بوست في لونتربريز ديالكم سي avez de la disponibilité n'hésitez pas à me contacter pour un entretien là jamais je suis disponible et par la suite هو الا كانت عنده la disponibilité في هذاك لو بوست X ولا Y اللي انت طلبتي منه كيتصل بك باش يقول لك اجي دوزي l'entretien. Est-ce que c'est clair? D'accord madame, c'est bon, c'est clair. Merci beaucoup. Je vous en prie. Vous avez d'autres questions les filles? Je vous entends pas. Est-ce que vous m'entendez? Oui madame, oui. Oui, là. Madame? Oui, je vous entends. Si vous avez une question, n'hésitez pas. Oui, s'il vous plaît, est-ce que vous pouvez me dire quelques sites professionnels? Dernièrement, vous avez dit Viadeo et LinkedIn. Est-ce que vous pouvez me donner quelques autres sites, s'il vous plaît? Bien sûr. Il y a Maroc Annonce, Oui. LinkedIn, Viadeo, Mon Call Center, Menara Job, recrute.com. Il y en a plusieurs. Si vous voulez, je peux vous écrire les sites Camille, le groupe, comme ça vous avez plus de visibilité sur les liens. D'accord, merci. Il n'y a pas de souci. Merci beaucoup. Merci. Je vous en prie. Vous avez d'autres questions, les filles? Madame, est-ce qu'on mentionne le poste sur le CV ou juste sur le message email, l'email? D'accord. Alors, pour le poste, il faut le mentionner. Si vous voulez, bien sûr, vous pouvez mettre que vous êtes à la recherche d'un emploi, par exemple, vous êtes à la recherche d'un poste secrétaire, par exemple, dans votre CV. Vous pouvez éviter de le mettre dans le CV et vous pouvez le mettre sur la lettre de motivation. Et par la suite, vous intégrez la lettre de motivation dans le CV ديالكم, l'email ديالكم, et c'est le recruteur. Et vous pouvez aussi mettre un petit texte هكا يعني bonjour monsieur tel et tel ديما تكون الا كنا عارفين شكون هو le recruteur تكون une demande personnalisée. كان spontané ديك الساعه كنصيفطو à l'attention du directeur des ressources humaines ou là du responsable des ressources humaines. Merci. Je vous en prie. D'autres questions, les filles? Merci. Madame, Oui. بغيت نعرف الكويز كيفاش غادي يكون؟ Alors, pour le quiz, si vous n'avez pas d'autres questions, Radine, désolé, d'abord parce que le quiz, déjà, Radine, comme Radine, نشرح لكم شوية comment on va procéder pour les autres séances, parce que j'ai reçu énormément de questions. Donc, Radine, نجاوبكم. نشوف غير واش ما كاينش شي سؤال آخر par rapport à la formation ديال اليوم, et par la suite نشرح لكم. مدام Oui. عارفة كيفاش نقدروا نخدموا بلي سيت ويب بطريقة صحيحة؟ غادي تكون عندنا ان شاء الله حصه اللي غادي نهضروا فيها على لي سيت ويب وكيفاش نقدروا نديروا السي في ديالنا في لو سيت ويب هو نيت ويلقاه لو ريكروتور قريبا ان شاء الله. داكور ميرسي. باسكو باش نقدروا نديروا يعني نوريكم كيفاش تخدموا في السيت ويب ضروري خاصني نبارطاجي ليكرون ونوريكم كلشي ويكون الدرس ديجا مبريباري.
Madame, Oui. بالنسبة la carte de candidature, يعني le CV plus la lettre de motivation, غير هاد الزوج. Oui, CV plus lettre de motivation, كتبقى واش personnalisé ou pas selon واش spontané ou là عندك déjà une idée sur le poste. Ou le poste ديما كيكون في la lettre de motivation, ما كيكونش le CV. Si vous voulez le mettre dans le CV, il n'y a pas de souci. زعما ما كايناش une règle. تقدروا تزيدوا تقدروا ما تزيدوش. Mais في la lettre de motivation كيخصكم تبينوا بلي راكم vous êtes intéressé par exemple le poste Y ou la X. D'accord, merci madame. Je vous en prie. Madame, s'il vous plaît. Oui. Madame, normalement, il y en a certains demandes de stage qui mentionnent seulement le CV. Alors, dans ce cas, est-ce qu'on met le CV et la lettre motivation ou bien on se contente du CV? Allô? Madame, vous m'entendez? Oui, oui, je vous entends. Je pense qu'il y a un problème de réseau. Oui. Madame, j'ai dit, il y en a certaines demandes qui exigent seulement le CV sans lettre de motivation. Dans ce cas, est-ce qu'on envoie les deux ou bien on se contente juste du CV? Alors pour moi, la demande de stage, il faut mettre le CV plus une lettre de motivation impérativement parce que كتعرفوا فاش كنكونوا كنقلبوا على un stage ما كيكونوش يعني عندنا les expériences ما كتكونش بزاف ديال الحوايج. Donc انا pour moi من احسن ان الانسان يدير une lettre de motivation باش يبين لو recruteur لو بروفيل ديالو يحاول يعطيه عليه واحد ليدي باسكو كيف قلت لكم هادشي هو اللي كيدير لا ديفيرونس اونتر لي كانديداتور. واحد مثلا اللي غادي يصيفط لو سي في ديالو فيه غير لو سي في وغادي يقول بونجور راه مثلا فو تروفي سي جوان مون سي في، ماشي هو واحد اللي غادي يقول مثلا فوالا انا راه ميم سي جو شيرش ان ستاج راني مثلا عندي هاد لي كاليتي عندي هاد لي بوين فور ولا عندي هاد لي كومبيتونس او اوتر. دونك هاد بين هذا وهذا غتكون اون ديفيرونس ديال الاخر عرف يبيع راسو والاول ما عرفش يبيع راسو مزيان. دونك من الاحسن تكون اون ليتر دو موتيفاسيون وتكون خصوصا كتبين شنو انا نقدر ندير دو بليس، شنو هما الحاجات اللي الشركات تقدر تستافدهم مني واخا انا ستاجير. D'accord, merci madame. Je vous en prie, Léla. Vous avez d'autres questions? مدام الله يخليك، واش كاين شي فيديو على كيفاش نخدموا بلينكدين سواء في لاشين يوتيوب ولا في انستغرام، لان ما كنعرفش نخدم بيه عندي فيه مشكل. في la chaîne YouTube Explose ton CV, on a une vidéo كيفاش نخدموا بلينكدين. Oui, exactement. Après, si vous voulez, on peut faire le live dédié que pour ça par la suite. Il n'y a pas de souci. D'accord, merci. Il n'y a pas de souci, marhaba. Madame? Oui, Léla? S'il vous plaît, est-ce qu'on peut créer des comptes dans ces sites professionnels comme LinkedIn, même si on n'a pas encore fini notre études? Bien sûr, on peut le faire parce que déjà le fait de le faire élargit يعني تكبري le réseau ديالك. Donc ماشي عيب انني واخا نكون étudiante ندير يعني le compte ديالي sur LinkedIn وغادي نكتب فيه بلي راه جو سوي étudiante كتلقاي البلاصه وكيحط حتى السميه ديال المؤسسه ديالك et tout. Et par la suite dans le cas de besoin d'un stage tu peux même publier des demandes de stage. Et quand une demande d'emploi تقدري aussi se partager. Il y en a même parfois qui partagent par exemple كياخذوا مثلا شي شهاده او autre et qui partagent في LinkedIn parce que c'est un réseau professionnel كيجمع لي recruteurs كيجمع اصحاب الشركات كيجمع بزاف ديال الناس اللي الى اي معلومه نحتيها فيه بروفيسيونيل كتقدر تاتيري هذاك لو ريزو يجي عندك ويشوف سكي هذيك لا بيرسون. انا جو كوني بليزيور بيرسون اللي تبارك الله من LinkedIn يقدروا انهم يديكروشيو لو بروميير امبلوا ديالهم في دي بوست très très intéressants. Oui, c'est clair, merci beaucoup. Je vous en prie, Lala. D'autres questions, les filles? Pour l'instant, non. D'accord. Est-ce que vous avez d'autres questions pour les autres? Non, merci. D'accord, très bien. Alors, on passe كيف قلت لكم قبيله غادي نشرح لكم comment on va procéder et par la suite غادي نطرح عليكم بعض الأسئلة par rapport لهاد لا فورماسيون هادي. Comment on va procéder؟ عندنا 6 ديال الحصص ان شاء الله كل جمعه مع 9 ديال الليل. دونك الطريقه ديال الانسكريبسيون سي لا ميم. خاصكم تكونوا ديجا في لا وومن برونر انيشيتيف يعني ديجيتال هاب دايرين الانسكريبسيون ديالكم اي باغ لا سويت كديروا الانسكريبسيون ديالكم في لو لين زوم باش تقدروا تاسيستيو لا فورماسيون بحال هكا. دونك عندكم 6 ديال الحصص اي في لا فان ديال 6 ديال الحصص يعني الحصه السادسه غادي يكون عندكم
ان كويز اللي غادي يجمع لكم هاد الحصص، يعني الاسئله على هاد الحصص كاملين اللي كندوزوهم. داكوغ، من هاد الحصص اللي كنديروا كل جمعه غيكونوا حتى هما فيهم دي كويز اللي غيكونوا فيهم ما بين 3 حتى ل 5 ديال الاسئله باش نشوف واش متبعين معايا، واش كلشي هو هذاك، يعني واش فهمتوا الدرس مزيان. اي في هاد لي 6 ديال الحصص الاولين غادي نخدموا على لا ريشيرش دومبلوا، يعني لي زونتروتيان دومبوش اي لا كومونيكاسيون بروفيسيونيل. دونك غادي نمشيو تيم بار تيم، كاينين دي تيم اللي غيكونوا بالعربيه بحال هذا مثلا حاولنا نديروا فيه لا ترادكسيون او اوسي نكتب لكم بالفرنسيه ونهضروا اوسي شويه بالفرنسيه، مي غادي يكونوا دي تيم اللي غادي يعني دي لايف اللي غادي نهضروا فيهم كو اون فرونسي pour développer شويه la communication professionnelle ديالنا. Et on va aussi essayer au maximum de faire des exemples de... Enfin, comme si vous pouvez désactiver les micros ديالكم. Donc غادي نحاولوا ما امكن اننا نديروا في quelques live un échange بيناتنا يعني professionnel, un exemple ديال entretien d'embauche. Je vais vous poser des questions comme un recruteur et vous allez me répondre comme un demandeur d'emploi. Ça marche? Oui, madame. Ça marche. Oui, madame. Oui, ce serait hyper magnifique. Très très bien. Alors عندنا من بعد 6 ديال الحصص ان شاء الله غادي تستافدوا من الشهاده المجانيه على هاد لي كور اللي كنديروا دابا، يعني من بعد 6 ديال الحصص في الجمعه رقم 6 غنديروا لو كويز جينيرال اي بار لا سويت غادي يوصلوكم الشهادات ديالكم من بعد. بالنسبه للبنات اللي غيحضروا معنا 6 ديال الحصص كاملين عبر زوم، واللي غادي يكونوا يعني متبعين معنا الدروس من الاول حتى الاخير. D'accord, madame. D'accord. Alors, par rapport au quiz, غادي ندوزو دابا لو كويز ديال اليوم ان شاء الله. دونك غادي نسولكم اي جيمري بيان انكم تجاوبوني اوديو وتحاولوا تجاوبوني اون فرونسي باش هكا نعرف بانكم راكم فهمتوا لو كور ديال اليوم. دونك avant de commencer une recherche d'emploi, que dois-je faire بالنسبه لكم قبل ما نقلب على خدمه شنو خصني ندير؟ Madame, Oui. Madame, je dois indiquer mes points forts et mes champs d'intérêt et aussi les attentes à propos du travail. D'accord, très bien. Une autre réponse? Madame? Oui. Madame, tout d'abord, je dois fixer mon objectif. Oui. C'est-à-dire, par exemple, de trouver le travail qui est lié avec le domaine où j'ai fini mes études, par exemple. Oui. Après, je dois connaître mes points forts. Et après, déterminer mes besoins et les attentes d'après mon travail. D'accord, j'ai compris. Très, très bien. Une autre réponse? Madame? Oui. Je pense que premièrement, il faut prendre un temps de réflexion, préciser, déterminer l'objectif. Est-ce que je veux travailler avec le secteur privé ou le secteur public? Par exemple, si le secteur public, je peux commencer par le secteur privé en attendant le concours. Après, il faut déterminer les points forts. Par exemple, est-ce que j'ai des qualités comme l'esprit... Vous m'entendez? Oui, oui, je vous entends. Est-ce que mes qualités, par exemple, est-ce que j'ai un esprit d'équipe? Est-ce que j'ai des qualités en communication? Ça dépend de poste. Et dernièrement, je dois préciser mes besoins, par exemple le salaire, l'objectif, est-ce que j'ai besoin d'acheter un appartement? C'est ça, je pense. Oui, oui, c'est ça. Alors, et vous avez une autre réponse, les filles? Oui, madame. Oui. Donc, avant de chercher un emploi, il est d'important et nécessaire de prendre le temps de réflexion pour déterminer ou bien le choix de poste et aussi pour déterminer le champ d'intérêt et reconnaître les points forts, c'est-à-dire les compétences, les capacités, les qualités. Très bien. Et aussi déterminer les besoins et les attentes. Très, très bien. Très, très bien. Une autre réponse? Madame? Oui. Tout d'abord, il fallait faire le point sur le champ d'intérêt, sur notre champ d'intérêt. Oui. Et il faut savoir notre point fort
qu'est-ce qu'on sait savoir, notre capacité, etc. Et il fallait déterminer aussi notre besoin et notre attente à propos de ce travail. Très, très bien. Une autre réponse? Madame, Oui. d'abord, je dois faire un diagnostic sur mon profil, définir les points forts, les points faibles, les opportunités les menaces, puis préparer et développer mon réseau professionnel. D'accord, très bien. Une autre réponse? Madame, Oui. tout d'abord, il faut savoir mes compétences et mes qualités, et ainsi de savoir si ce travail il va satisfaire mes besoins professionnels. D'accord, très très bien. Une autre réponse? Madame, Oui. d'abord, il faut développer mes compétences qui ont une relation avec l'objectif et ma finalité que j'attends et travailler bien à ma communication professionnelle. Très, très bien. Alors, comme j'ai expliqué tout à l'heure, avant de commencer une recherche d'emploi, il est important de prendre un temps de réflexion. نعرف déjà شنو بغيت، شنو كيتسناني، يعني المتطلبات ديالي وكذلك يعني بحال كنقولوا الواجبات، حقوقي وواجباتي. Et par la suite, il faut faire le point sur le champ d'intérêt, sachez reconnaître les points forts et déterminer les besoins et les attentes à propos du travail. C'était ça, c'est ça? Oui. Très, très bien. Alors, la deuxième question, qui peut m'aider? Madame, Oui. les sites web, par exemple LinkedIn, mes proches, qu'ils ont plus expérimenté que moi, mes proches, ma famille et frères, sœurs. L'entourage. C'est tout. Oui, c'est tout. D'accord, très bien. Je passe à une autre personne. Madame? Oui. Donc, pour la question, il faut d'abord assurer une visibilité sur le web, c'est-à-dire les réseaux sociaux. Il faut aussi développer le réseau professionnel du chercheur à l'aide des anciens professeurs ou bien des collègues. Et aussi, il faut élaborer un calendrier de recherche pour organiser la recherche du travail. Très, très bien. Tu as bien répondu. Merci. Alors, pour la dernière question, quelles sont les 3 étapes d'une recherche d'emploi réussie? Madame, Oui. pour la troisième question, tu m'entends d'abord? Oui, oui, je vous entends. Les 3 étapes d'une recherche d'emploi réussie, c'est d'abord cibler les sites d'emploi pour postuler et toujours garder mon CV à jour, mettre à jour le CV et préparer une lettre de motivation. D'accord. Une autre personne? Madame? Oui. Donc, pour les 3 étapes d'une recherche d'emploi réussie, la première, c'est cibler les sites d'emploi pour postuler. La deuxième, c'est mettre à jour le CV, c'est-à-dire c'est un CV spécifique pour chaque recruteur et chaque demande d'emploi. Et la troisième, c'est la préparation d'une lettre de motivation. Très, très bien. Une autre personne? Madame? Oui. Tout d'abord, pour les 3 étapes, pour qu'on cherche un emploi, il fallait déterminer les sites qu'on va utiliser pour trouver cet emploi qu'on veut. Deuxièmement, il faut préparer un CV qui est bien fait, original. Et finalement, il faut faire une lettre de motivation. Voilà. Très, très bien. Une autre personne? Madame? Oui. Pour les 3 étapes d'une recherche d'emploi, il faut premièrement cibler les sites d'emploi pour postuler et mettre à jour le CV. Il faut préparer un CV pour chaque emploi, dépend de l'emploi. Et finalement, il faut préparer une lettre de motivation. D'accord, très très bien. Une autre personne? Madame, pour les 3 étapes pour chercher un emploi, il faut optimiser mes visibilités sur le web, préparer mon CV professionnel et une lettre de motivation. Très, très bien.
Une autre personne? Oui, madame. Madame? Oui. Pour moi, madame, je pense que après de bien préparer le CV et la lettre de motivation, on doit chercher plutôt les bureaux de recrutement. On cite les bureaux de recrutement qui sont près de nous. Et comme vous avez dit, de bien se présenter chez les recruteurs, les postes de recrutement là-bas. C'est tout. Vous m'entendez? Oui, oui. Alors, le thème le premier live, on n'a pas parlé des bureaux de recrutement. On a parlé seulement de comment postuler via Internet, yani passer par les réseaux sociaux, que ce soit LinkedIn via Deo, comment passer par exemple par des offres qui sont sur des sites genre Maroc Annonce ou autres. Mais l'étape d'y aller les bureaux de recrutement, bien sûr, on peut en parler parce que l'étape كنوجدوا فيها غير le CV ديالنا la lettre de motivation ديالنا et on peut se déplacer. Mais vu que actuellement par exemple الحاله الوبائيه ما كتسمحش les déplacements ou autres, du coup pour الناس اللي غيبغيو يقلبوا دابا de préférence et de via internet parce que ça facilite la tâche. Et d'ailleurs la plupart des recruteurs actuellement quand ils reçoivent les CV des gens, ils passent même les entretiens par exemple sur Zoom ou sur une autre application d'y les réunions. Oui, merci. D'accord, pour l'instant, par exemple, je suis dans les bureaux de recrutement. Mais si vous voulez le faire, il n'y a pas de souci. J'ai essayé le premier live, les choses efficaces, sans se déplacer la société ou autre. Mais bien sûr, on va parler de ça à un nouveau live, Inch'Allah, la prochaine fois. Oui, d'accord. Il n'y a pas de souci. Une autre personne? Madame? Oui. Pour la recherche d'un emploi, la recherche d'emploi a besoin de 3 étapes. Oui. Définir les sites d'emploi et la mise à jour de notre CV pour chaque emploi. Préparer une bonne lettre de motivation. C'est très très bien. Une autre personne? Beaucoup. Je vous en prie. Madame? Oui. La première des choses, elle doit être cibler les sites d'emploi. La deuxième chose, elle va être préparer un CV qui est à jour et qui répondra à un type d'emploi qui est spécifique. Et la troisième chose, c'est préparer une lettre de motivation. D'accord. Alors, les 3 étapes, c'est cibler les sites d'emploi pour postuler, mettre à jour le CV, préparer une bonne lettre de motivation, que ce soit personnalisée ou une lettre de motivation qui est spontanée, vu que la spontanée, mais la personne derrière, mais qu'elle est à la tâche, à l'attention, il y a le directeur des ressources humaines ou là, le responsable des ressources humaines. Donc, il y a les 3 étapes. Si vous avez des questions par rapport au cours d'Yaliouma, n'hésitez pas, tant que Kénine Maya en ligne, نجاوبكم. Tout était clair, merci beaucoup. D'accord. Donc, si vous avez aussi des propositions, des sujets, les radis intéressés, n'hésitez pas à me. Oui. Madame, oui. S'il vous plaît, j'ai pas bien compris la candidature spontanée. Alors, la candidature spontanée, c'est comme ce que j'ai expliqué tout à l'heure à la personne qui m'avait demandé. Donc, la candidature spontanée, il y a les كتكون يعني ما كايناش واحد l'offre d'emploi محطوطة في واحد le site X ou la Y, d'accord? ولكن كنلقاو par exemple السمية ديال الشركة ولا le recruteur. يعني مثلا دخلتي لينكدين لقيتي مثلا YYY responsable des ressources humaines, d'accord? ما كاينه حتى شي اوفر في لو ريزو ديالو ولكن انت كتبان لك بلي هذيك الشركة لو دومين ديتود ديالك عنده علاقة بها. D'accord. بحال مثلا هو خدام في ان لابوراتوار فارماسيوتيك وانت بيولوجيست. D'accord. Donc, انت غتبغي تخدمي في laboratoire. Donc, vu que ما كاينه حتى شي offre, كتقدري تصيفطي une candidature spontanée. Soi-disant, tu es à la recherche d'un poste في هذاك le labo, il a كان شي disponibilité qui correspond le profil ديالك. Donc, هو كيشوف إلا كانت عنده une offre كيعاود يتصل بك، إلا ما كانتش une offre كيغاردي le CV ديالك حتى كتكون une offre وكيتصل بك. D'accord, merci.
Je vous en prie. C'est beaucoup. Je vous en prie. Oui. Oui, madame, j'ai une question à vous proposer. Oui. Pour les cours de français, est-ce qu'ils se seront mises tous les vendredis, Inch'Allah? Alors, déjà, on n'a pas des cours de français. On a des cours de communication professionnelle et d'entretien d'embauche, mais en français. D'accord? Les cours de français, ça veut dire les cours basiques, tout ce qui est conjugaison et grammaire. C'est pas ça. Parce qu'on essaye de préparer les بنيسات اللي كيقلبوا على الخدمة. D'accord? Donc, في هذه الستة ديال الحصص غيكونوا عندهم علاقة بتو ce qui est professionnel. يعني مثلا دابا انت étudiante أو مثلا ديجا خديتي لو ديبلوم ديالك كتقلبي على خدمة غادي تتبعي 6 ديال الحصص في لا بلاتفورم اي باغ لا سويت غتاخدي الشهاده ديالك من هاد 6 ديال الحصص اشنو غادي تستافدي عافاكم ديزاكتيفيو لي ميكرو ديالكم دونك تيكون من هاد الحصص شنو غادي تستافدي غتستافدي بانه مثلا غتعلمي كيفاش تصاوبي سي في لا ليتر دو موتيفاسيون كيفاش ديري تقدري تبوستولي مثلا شنو هما لي كونساي اللي كاينين غادي اوسي دوزي دي زونتروتيان يعني غنحاولوا نديروا دي سيمولاسيون باش هكا حتى اللي عندها دي ديفيكولتي حيت جو سي كو لا بلوبار دي في لو بروبليم ديالهم شنو هو فاش كيكونوا كيبريباريو ان انتروتيان دومبوش بينهم وبين راسهم كيكونوا اليز كيجاوبوا على لي كيسيون اي تو مي فاش كيمشيو فاس لو ريكروتور كيجيهم لو تراك. Donc, on va essayer de travailler avec le track qui est devant le recruteur et on va aussi faire des simulations d'entretien d'embauche. Je vais vous poser des questions les recruteurs وانتوما غتحاولوا تجاوبوني عليهم والاجوبه ديالكم غنصحهم لكم يعني مثلا غتجاوبيني غتقولي لي y غنقول لك واش صحيحه واش داك هو الجواب اللي خصو يكون في داك السؤال او لا دو بريفيرونس يتدار جواب واحد اخر. Oui, d'accord. C'est clair? Madame, oui. La lettre de motivation personnalisée, est-ce qu'on personnalise le poste et le recruteur et la lettre de motivation spontanée, on personnalise juste le poste, on mentionne juste le poste? Non, alors je vous explique. La lettre de motivation, qu'est-ce qu'on y a واحد الرسالة كنصيفطوها لو recruteur, d'accord? Donc فهاديك الرسالة شنو كيخصنا نديرو فاش كنقولوا كنبيرسوناليزيو يعني كنصيفطوها لواحد الشخص محدد بالسمية ديالو. Oui. فاش كنجي وكنكتبوا ليه هذيك الرساله مثلا كنكتب ليه انا راني كنقلب على خدمه كنقلب مثلا على لو بوست ديال سكرتير ولكن كيخصنا نديرو على لاتونسيون ديال واحد الشخص مثلا هو كنزه انت غتصيفط لي سي في غتكتبي على لاتونسيون دو مدام كنزه نعمان. D'accord? Donc, on a personnalisé ici la lettre de motivation ديالك كتصيفطيها ليا انا يعني à l'attention ديالي انا. Et aussi كتزيدي فيها مثلا باللي راه انت مثلا واخا tu es débutante راه tu as eu par exemple des possibilités انك تشاركي في العمل الجمعوي انك مثلا تعطاوك دي تاش المدرسه في شي عمل مثلا خيري او اوتر اللي كيخليوك مثلا كتنمي فيهم الشخصيه ديالك بزاف ديال الحوايج اللي كيقدروا البنات يستافدوهم غير من لي زيتود ديالهم. Et كتحاولي تحطي دوك لي بوين فور كيف ما كنقولوا لي كاليتي ديالك في هذيك لا دوموند بيرسوناليزي باش كتوصل لهذاك لو ريكروتور. Une candidature spontanée كتكون à l'attention du directeur des ressources humaines ou là le responsable parce que انت ما كتعرفش شكون هو الشخص تقدر تعرفو الا عرفتي كدير السميه ديالو مي هنا كنكون كنقلب على واحد لو بوست اللي انا ما عارفوش واش كاين ولا ما كاينش. Oui, madame. دونك فاش ما كنكونش عارفه شنو هو لو بوست اللي انا كنقلب عليه مثلا كنقول انا راه انتريسي بوست سكرتير ولكن جو سي با واش داك لو بوست ديسپونيبل في الشركه ولا ماشي ديسپونيبل كنكتب الفوق دوموند كنكتب كانديداتور سبونتاني باش هو كيعرفني بانني راه ماشي في شي اوفر دومبلوا او اوتر مي انا راه جو سوي على ريشيرش دان امبلوا. D'accord, merci beaucoup. Il y a pas de souci, مرحبا. Madame? Oui. Madame, la dernière séance ديال les 6 séances اللي غيكون فيها الكويز باش ناخذوا لاتيستاسيون ولا ان شاء الله une fois نساليو ناخذوها بلا كويز ولا ما فهمتش. Alors la dernière séance غيكون درس et par la suite غادي يكون معاه الاسئله ديالو et par la suite غادي يكون ان كويز جينيرال اللي كيجمع 6 ديال لي سيونس الاسئله ديال من الحصه الاولى حتى الحصه رقم 6. داكوغ يقدروا يكونوا فيه 10 الاسئله يقدروا يكونوا 12 يقدروا يكونوا 14. ابري غادي تكون نقدر نقول لكم في لا 5 سيونس واش دوك لي كيسيون غنعطيهم لكم ونعاودوا نديروا اون ريونيون وتجاوبوني اولا غير خصكم تجاوبوني عليهم سور بلاص. غادي نشوف شنو نقدر ندير بارابور لهاد لي كيسيون هادو اي فاش غادي ناخذ لي ريبونس ديالهم وغادي نفيريفيو لا بريزونس ديالكم كاملين باللي البنات اللي كانوا كيحضروا 6 ديال لي سيونس كاملين كانوا متبعين الدروس اي تو
و يعني كلشي مفهوم. البنات اللي دازو غادي ياخذوا لي سيرتيفيكات ديالهم غراتويتمون ان شاء الله، غيوصلوهم باغ ميل باغ لا سويت ان شاء الله. ان شاء الله. وي تسجلي ياك مدام نعم لاله. جو بونس كو شي حد سولني واش لو لايف مسجل. وي لو لايف مسجل. Madame, s'il vous plaît, وي est-ce que vous pouvez nous donner des idées pour ajouter dans notre CV avec le link qui يكون عندنا مثلا ممكن نحسوا الخدمة وكنبقاو في الريشيرش دونبلوا كنبغيو نلقاو شي حاجة كنبقاو في الدار ملي كنمشيو ندوزو اوتروتيان كيكون عندنا لا كيسيون شنو كنتو كديروا بارفوا كنتبلوكاو في هاد لا كيسيون. Donc le trou de CV, c'est ça hein? Oui, c'est ça. Le trou de CV, غادي نخدموه في les questions-réponses entretien d'embauche. Ne vous inquiétez pas, là déjà préparé عليكم شنو غادي تقولوا في هاد لا كيسيون هادي. كتجي على حسب لا بيرسون. كاين اللي كيعمرها بالعمل الجمعوي، كاين اللي كيعمرها باوتر شوز، مي بيان سور غنعطيكم دي بروبوزيسيون اللي تقدروا تدوزوا بهم هاد سميتو. ابري سا ديبون اوسي ديال لو ترو شحال فيه، واش عام عامين 3 سنين، حيت راه الا طول بزاف كيكون فريمون ثقيل شويه. D'accord, merci. مي ماشي مشكل. وي Madame, s'il vous plaît, je veux vous poser une question. Oui. Madame, s'il vous plaît, au niveau des entretiens, soit pour décrocher un travail ou pour accéder à un master, il y a une question qui se pose toujours. Pourquoi tu as choisi ce master ou pourquoi tu veux décrocher ce travail? Sincèrement, je veux connaître la bonne façon pour répondre à cette question et merci beaucoup. Je vous en prie. Alors, pour la question هذه réponse تاعي غتكون في les questions réponse entretien d'embauche، ولكن غادي نقدر نعطيك واحد الحاجه en bref. هذا السؤال بالضبط الجواب ديالو كيكون عند الشخص هو، ما كيكونش عند une autre personne. غنحاول نقربك من الجواب في هذوك les questions réponse، ولكن الجواب غادي تلقايه انت في راسك. علاش؟ لان مثلا انا جو سوي انتريسي بالبوست ديال اجون دو فواياج ياك. علاش انا اختاريت نكون اجون دو فواياج؟ باسكو مثلا سي شي حاجه اللي هي الهوايه ديالي عزيزه عليا نسافر، كيعجبني نكومونيكي مع الناس، كيعجبني نتعرف على ثقافات اخرى. يعني هادو سي دي شوز اللي انا فيا، ولكن واش يقدروا يكونوا فيك انت الا اختاريتي نفس الحاجه بحالي؟ ما يمكنش، يقدر يكون واحد الاختلاف. دونك كل واحد كيكون على حسب هو شنو هي الحاجه اللي خلاته يختار هذاك الدومين، او لا مثلا كو سوا لو ماستر او لا مثلا لو بوست. حيت كاين اللي مثلا غادي يختار لو بوست بور لو سالير، كاين اللي غيختاروا بور ديفلوبي لي كومبيتونس. D'accord, madame. Mais ne vous inquiétez pas, de la question hier, غادي تلقاو les réponses ديالها في les questions réponses. Généralement question réponse راه غيكون le 5e ou le 6e live parce que غنختموا بها ان شاء الله. D'accord, madame, merci beaucoup. ماشي مشكل. مرحبا. Oui. S'il vous plaît, madame, il y a quelques personnes qui n'ont pas pu accéder à la réunion et vous venez de dire que juste les personnes qui ont assisté au live qui vont bénéficier de la certificat. Est-ce que les personnes qui vont juste voir l'enregistrement ne vont pas bénéficier du certificat? Alors l'enregistrement normalement non parce que ما حضروش معنا في لو لايف، جوست لي جون اللي كاينين باسكو انا دابا راه من قبيله وانا كنقبل الناس اللي سميتو اي كلشي نورمالمون اللي كيصيفط لانفيتاسيون دخل لو لايف يعني حاضر معنا دابا في الدرس. بالنسبه لهاد القضيه effectivement j'ai reçu aussi énormément de messages في التليفون ديالي، donc je vais essayer de voir avec les responsables ce qu'on peut faire par rapport à ça inchallah. D'accord madame, merci. Il y a pas de souci. مرحبا. Madame, oui. À chaque fois خاصنا نسجلوا في la plateforme وفي Zoom ولا صاي غير لا ça fait déjà درتو l'inscription ديالكم في la plateforme donc c'est bon. دابا كيبقى لكم كل مره فاش نحط لكم لو لين زوم دخلوا ديروا l'inscription باش هكا يعطيكم لو كود d'accès et tout. D'accord. Il y a pas de souci. مرحبا. Madame, s'il vous plaît. Oui. Est-ce que vous allez publier la vidéo sur le groupe Explose ton CV? La vidéo elle sera publiée sur la plateforme Womenpreneur Initiative, يعني sur le Digital Hub, ماشي sur le groupe Explose ton CV. Parce que Zoom عنده علاقة مع la plateforme داك كيبقاو فيها كلشي enregistré هي. D'accord, merci beaucoup. Il y a pas de souci. مرحبا. Oui. Est-ce qu'on va travailler sur l'entretien physique? ما فهمتش السؤال ديالك. Pour un entretien d'embauche physique avec un recruteur, il y a toujours des problèmes. Pour moi, c'est un grand problème car oui, je peux parler en entretien en téléphone, tout marche bien,
Mais si je parle devant une personne, je ne veux pas, je sais pas, je ne veux pas regarder dans ses yeux comme ça. Euh, ça me, ça me trouble. J'ai C'est comme ça. compris, j'ai compris, j'ai compris. Donc, كيجيك لو ستريس ما كتقدريش تعرفي شنو كتبداي تقولي كتبداي تدخلي وتخرجي في الهضره سي سا. Oui, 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 effectivement. j'ai compris. هذا هو اللي قلت لكم قبيله. On va le travailler في question réponse entretien d'embauche. علاش؟ parce que je sais que la plupart des filles عندهم هذا le trac هذا ما كيقدروش يكونوا قدام le recruteur. هادشي قلت لكم on va faire des simulations. انا نسولكم وانتم تجاوبوني. حيت فاش كنديروا دي سيمولاسيون كنبريباريو لونتروتيان على لافونس سورتو فاش كيكون بهذه الطريقه هذه كنقدروا نستلقوا فاش كنستلقوا في الهضره اوتوماتيكمون ديفون لو ريكروتور كيكون يعني عندنا ان باجاج. انا نقول لكم مناش كيجي لو تراك كيجي فاش كيكونوا افكارنا ما منظمينش يعني انا باغا نجاوب ولكن غادا مخلوعه ما عارفاش شنو غيسولني شنو ما غيسولنيش. مي فاش كنشد هذاك لونتروتيان دومبوش عافاكم ديزاكتيفيو لي ميكرو ديالكم. دونك كيف قلت لك فاش تبريباري l'entretien d'embauche ديالك à l'avance كتكوني عارفه شنو غادي تجاوبي شنو ما غاتجاوبيش اولا كتكون عندك كوميم غير اون ايدي لا شنو غادي تجاوبي شنو ما غاديش تجاوبي. فاش كتمشي قدام لو ريكروتور ما كيبقاش يخلعك باسكو عارفه مزيان بان الناس بزاف كيتخلعوا من لي زونتروتيان ما كيقدروش يشوفوا لو ريكروتور في عينيه ما كيقدروش يجلسوا. كاين اللي كيجي لو تراك كيبدا يترعد كاين اللي كيحرق كل واحد وشنو كيوقع ليه. اي جو كوني اوسي دي جون اللي غطاو لي زونتروتيان دومبوش ديالهم بسبب مثلا هذا لو تراك هذا ما كيبقاوش يعرفوا نهائيا شنو يقولوا. دونك هادشي غادي نخدموه باغ دي سيمولاسيون اللي غنديروهم يعني اسئله اجوبه بيناتنا. غادي نسولكم تجاوبوني اتور دو رول كلشي غادي يدوز ان شاء الله باذن الله. غيكونوا سوا في لا 5 ولا لا 6 سيونس غنحاولوا نختموا بهم باش هكا تكونوا استفدتوا من الدروس الاولين اي باغ لا سويت تستافدوا من هاد لا بارتي هادي. وإلا شفتوا بانكم مازال محتاجين نقدروا نزيدوا اون سيونس ولا دو حتى وكان تلقاو بانكم راه صافي وصلتوا لديك لا ساتيسفاكسيون ديال انكم ولات عندكم ديك القوه وديك الشخصيه اللي تقدروا تمشيو بها قدام لو ريكروتور. ساشون كو كلشي راه سي انرجي سي بونسي بوزيتيف سورتو ماشي ما عندوش علاقه فريمون بلو ريكروتور هو كشخص ولكن كيفاش انا كنفكر فيه. واش كنخلي راسي نخلع راسي بان داك لو ريكروتور مثلا وحش قدامي غادي يسولني شي حاجه اللي هي صعيبه ولا كنبسط الامور كنقول بانه هو شخص عادي بحالي بحالو كيف ما اليوم هو في هذا البوست حتى انا غدا ممكن نكون فيه. دونك غادي ندوز لونتروتيان ديالي غتكون بيناتنا ان كومونيكاسيون بحال ان ايشونج بحال دابا هانتوما كتسولوني ما مستريسين ما والو. دونك حسبوني انا بحال هو هذاك لو ريكروتور. وفاش تمشيو ديما عند ان ريكروتور نيزيتي با انكم بلاصتو كنسولكم. دونك قولوا راه مدام كنزه هي اللي كتسولنا هو كيسولكم وانتم جاوبوني مطلوقين ما كاين حتى شي مشكل ما كاين لا تراك لا والو غتخرجوا ان شاء الله ويكون كلشي بخير وعلى خير. Merci. يا با سوسي مرحبا يا با سوسي مرحبا بكم. الى خصاتكم اي حاجه نيزيتي با. دونك غتعرفوا بانه في لا ومن برونر كاين لا بارتي ليتس شات ياك الى كنتو ديجا درتو في لا بلاتفورم شويه تقدروا تخليو لي كيسيون ديالكم الى عندكم دي كيسيون او اوتر باي لغه بغيتو ماشي مشكل باش هكا انا نرجع نقراهم ونشوف الا كان شي حاجه خصني نجاوب عليها. بيان سور جو سي كو لا بلوبار منكم يقدروا يرجعوا يبغيو يعاودوا يشوفوا الدرس دونك راه غادي يكون انغوجيستري. جو بونس كو غيتبوبليا غدا في لا بلاتفورم ولا بعد غدا جوست دابا حيت سامدي ديمونش دونك ما كيخدموش لو سامدي ديمونش مي ا بارتير دو لاندي ان شاء الله راه غادي يكون كلشي انغوجيستري في لا بلاتفورم ان شاء الله باذن الله. Oui, c'est quoi cette let's chat? الوغ لي شات بلاتي انا غادي نحاول نشوف اسكو هانتوما فاش كتدخلوا لا بلاتفورم ديجيتال هاب نشوف واش نقدر نبارطاجي معكم ليكرون ديالي بلاتي. لاتي نشوف واش نقدر نبارطاجي معكم باش هكا تستافدوا حتى نتوما. شوفوا واش كتشوفوا لا بلاتفورم دابا. Oui, oui. Oui, madame. فاش كتمشيو هنايا داكور الوغ هنا عندكم about دونك هنا كتعرفوا بلوس دانفورماسيون على شنو هو ديجيتال هاب شنو هي هاد لا بلاتفورم اي كيبان لكم بلونغلي مي راه فو بوفي اكتيفي لا تراديكسيون ديال جوجل. دابا نعاود نوريكم كيفاش ديروا لها ان شاء الله في البروشان لايف. دونك في هاد لا بارتي هادي ديال روم كتجيو هنا كتلقاو ليتس شات ها هي شفتوها. وي دونك هنا كتدخلوا اي كتلقاو لا بارتي فين ممكن انكم مثلا تحطوا لي كيسيون ديالكم. لاشو نشوف لكم انا ما كونيكتياش بلاتي نتكونيكت.
دونك فوالا ها نتوما شفتوا هما الناس حاطين لي كيسيون ديالهم حتى نتوما كديروا لا ميم شوز كتوركوا على اسك ا كويشن اي باغ لا سويت كتكتبوا بالفرنسيه بالعربيه بالانجليزيه حتى حيتو انا غنرجع نشوف لي كيسيون ديالكم باغ لا سويت. S'il vous plaît, et où on peut trouver le live enregistré dans cette plateforme? Très bien. Alors, ressources, et كنجي هنا وكندير watch now. Et par la suite, كتلقاو les live اللي دازو في هاد لابارتي هادي. Oui, كلهم. كلهم تلقاوهم. دايوغ راه كان عندي واحد لايف قبل من هذا. كاينين بزاف ديال لي لايف اللي تقدروا تستافدوا منهم et je sais aussi que يقدروا يكونوا des filles intéressées par le marketing digital donc n'hésitez pas انكم تبقاو متبعين راه غادي يكونوا des cours de marketing digital à partir du mois d'août يكونوا 3 شهور ان شاء الله يعني غيبداو في الموا دوت وغيساليو في 11 نوفمبر اي غتقدروا تاخذوا فيهم شهاده مجانيه ما غيكونوش معايا غيكونوا avec une autre personne مي حتى نتوما تقدروا تستافدوا منهم بالمجان si vous êtes intéressé ردوا البال مع لي كور اللي غادي تحطوا هنايا ولا انا فاش غادي ان شاء الله يفتحوا الدوره غادي نشاركها معكم sur انستغرام اي sur فيسبوك وكذلك دخلوا هذا الانستغرام ديال لا وومن برونر انيشياتيف تابوناو فيه باش هكا تبقاو تشوفوا الجديد اللي كيحطوا اي اشاك فوا راه غتلقاو تما كاع لي زانفورماسيون باش تقدروا حتى نتوما تدخلوا تستافدوا من لي كور اي Vous avez d'autres questions? Oui. عافاكم désactivez les micros ديالكم باش هكا يستافدوا بناس اخرين. Allô? Oui. Vous avez dit qu'on peut remplir l'autre de CV par le travail associatif. Oui. Personnellement, j'aime beaucoup participer à ce type de travaux, mais je ne sais pas comment. Donc il faut chercher des associations sinon il faut le faire يعني بوحديك تقدري ديري حاجتك بوحدك ماشي تدوزي باغ اون اسوسياسيون دابا سا ديبون على انت شنو هما لي كومبيتونس ديالك Bien sûr, بالنسبه لو travail associatif on va essayer de programmer un live نهضروا فيه غير على هذا الشيء نشوف واش نديروا في اكسبلوز كون سي في ولا نشوف واش كاينه اون اوتر بوسيبيليتي نديروا في لا بلاتفورم ولا في انستغرام. C'est bon, merci énormément. Il n'y a pas de souci, marhaba. D'autres questions, les filles? Non, merci, madame. Donc, Merci, si madame. oui, madame. Oui, Lala. Premièrement, merci beaucoup pour vos efforts. صراحة كنقدروا هادشي اللي كديري معنا شكرا بزاف لاله بيزا. عندي واحد الكيستيون على مثلا فاش كنلقاو هكا شي ادريس ديال باش نبوستوليو السي في ديالنا باش وكنصيفطوا مثلا السي في فهاداك لادريس باش حنا نعرفوا ان زعما هذاك الغاش غادي يشوف هذاك السي في ديالنا ولا عرفت فهمت لا كيستيون ديالك. الوغ فاش كتصيفطوا لي سي في ديالك نورمالمون راه كيوصلك لاكوزي دو ريسبسيون نقولوا كاع ما كيوصلش هاد لاكوزي دو ريسبسيون راه كيدخل الا ما وصلوش راه كيرجعك بلي ما وصلوش مي في جميع الحالات نقولوا 99% راه كيوصل. دونك هو باش غيشوفوا ولا ما غيشوفوش كتشوفي انت واش بعدا مريسبكتي هذوك لي زورير اللي خصك تصيفطي لهم ولا لا باسكو مثلا الا كنتي غتصيفطي السي في ديالك مثلا مع 12 نهار هو راه خرج بوست ديج فاش غيرجع غيلقى السي في ديالك ودوطخ سي في حتى هما حيت كاينين حتى ناس اخرين يصيفطوا في نفس الوقت واش غيطيح فيه ولا ما يطيحش فيه. احسن حاجه تقدروا ديروها باش تصيفطوا السي في ديالكم هي تصيفطوه الصباح بكري قبل من 8 الصباح قبل من 8 كوم سا كيدخل لو ريكروتور كيحل لا بوات ميل ديالو كيلقى لي زيميل ديالكم نتوما هما الاولين ديما. وانا كننصح واحد الحاجه سي كو نصيفط ونعاود نسوليسيتي لا بيرسون نعاود نصيفط ليها ونعاود نصيفط لها يعني بحال كنقولوا نحكر شويه باش هكا حتى الا ما بانش المره الاولى يبان المره الثانيه ما بانش الثانيه يبان الثالثه. شكرا بزاف. واش خاصنا نكتبوا شي حاجه في لوبجي فاش كنبغيو نصيفطوا هذاك الميساج واش خاصنا نكتبوا شي حاجه في لوبجيكتيف؟ انا باغ اكزومبل تقدري تكتبي دوموند دومبلوا تيري وتكتبي لو بوست وتكتبي تيري وديري مثلا السميه والكنيه ديالك ياك ولا تقدري ديري دوموند دومبلوا بور لو بوست مثلا y على حسب شنو الحاجه واش دوموند دو ستاج دوموند دومبلوا واش عندك اون ايدي على لو بوست واش اون كانديداتور سبونتاني. الا عندك السميه تقدري تكتبي ديريكتومون سي في على لاتونسيون دو مسيو مثلا اكس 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 هكا هو كيقرا سميتو كيعرف بلي الميساج راه ليه هو ماشي حيت كاين بارفوا لا بوات ميل اللي كيكونوا كيستعملوها بزاف الناس. Merci beaucoup, Lala. Il n'y a pas de souci. مرحبا بك. D'autres questions, les filles?
مدام سي تو بلاي ملي غادي نساليو هاد لا فورماسيون هذيك الشهاده اللي غناخدو غنقدروا نحطوها في لو سي في ديالنا. Bien sûr, vous pouvez la rajouter, bien sûr. ميرسي بوكو Il n'y a مدام. pas de souci, مرحبا. D'autres questions, les filles? وبالنسبه عفاك لهذيك ليتر دو موتيفاسيون كيفاش خصنا نصاوبوها بوحدنا ولا ناخذوا شي اكزامبل ونعاودوا نحطوها عليه؟ واش ضروريه تكون منين نكونوا باغيين نبوستيو شي سي في ولا واش غير زعما منين نكونوا باغيين نصيفطوا السي في ديالنا بحال هكا في شي سيت ولا فاش نكونوا هكا غنمشيو نحطوه بايدنا حتى هي تكون هاد ليتر دو موتيفاسيون مع السي في ديالنا؟ من الاحسن يكونوا بجوجهم، من الاحسن ديما بغيت نحطها بيدي ولا بغيت نصيفطها باغ ميل نديرهم بجوجهم. علاش؟ لان لا موتيفاسيون هي اللي كتحاول تعرف عليا شويه انا شكون، اي من بعد كنخلي بيان سور دوطخ شوز اللي نقولهم في لونتروتيان دومبوش، باسكو ما يمكنش ليا نديفوالي كلشي في السي في وكلشي في لا ليتر دو موتيفاسيون فاش نمشي ما نلقى ما نقول. كنحط شويه هنا وشويه هنا وكنخلي واحد شويه ما تقول، بحال الثلث الثالث كنستعملو في لونتروتيان. لا ليتر دو موتيفاسيون من الاحسن انكم تفاداو لي زيكزامبل ديال جوجل باسكو لي ريكروتور كيعرفوهم كاملين وعندهم عليهم اون ايدي. دو بريفيرونس انكم ديروا لا ليتر موتيفاسيون ديالكم نتوما. احنا بيان سور غادي نديروا واحد الحصه بيان سور من هذه الحصص ان شاء الله اللي غنخدموا فيها كيفاش نصاوبوا سي في وكيفاش نصاوبوا اون ليتر دو موتيفاسيون. وبيان سور نتوما راه غيبقى لكم لو لايف انريجستري، غتمشيو تصاوبوهم وتصيفطوهم ليا انا ديك الساعه نصحهم ونشوف شنو فيهم. D'accord, madame, merci beaucoup. ماشي مشكل، مرحبا. D'autres questions les filles? Oui, madame. Oui. C'est juste cette idée qui influe sur mon esprit. Le fait que comment tu ailles confiance en toi-même. Tu dis toujours que d'ici de 6 ans ou 4 ans, je ne sais pas, si tu choisis ce chemin, tu réussiras. Bon, tu trouveras ce que tu veux. J'ai compris. Donc بغيتي تقولي لي كيفاش الانسان كتكون عنده ديك الثقه في النفس اللي كيقول بانه من دابا 5 سنين ولا 6 سنين مثلا غنلقى راسي في هذا لو بوست ولا غنلقى راسي وصلت لهذا النيفو دو في ولا وصلت لهذه الحاجه. ياك هادشي بغيتي تشرحي ليا؟ Oui, avec relation avec ce que tu as choisi. Parce qu'il y a beaucoup de chemins. Tu travailles sur un ou tu laisses les autres pour ne pas être perturbé. C'est comme ça ce qui m'arrive. D'accord. دابا انت باش نفهم اكثر tu as un domaine d'études tu as un domaine d'études ولا شنو كديري في حياتك؟ Comment? J'ai pas entendu. انت دابا شنو كديري في حياتك؟ خدامه ولا شنو بالضبط؟ Non, maintenant, je ne travaille pas, je cherche, mais j'étais enseignante en secteur privé. Maintenant, je travaille sur moi-même, j'essaie d'évaluer parce que j'ai pas aimé mon poste comme ça. D'accord, ça marche, j'ai compris. Alors, je vous explique, Alvnas. Pour travailler sur soi-même, comme désactivez juste le micro dialcom parce que je suis à Alors, pour travailler sur soi-même, il faut passer par des étapes. Déjà, خصني نعرف شنو بغيت أنا في الحياة كشخص. شنو هما الحاجات اللي أنا باغي نوصل لهم. نحط قدامي واحد لي زوبجيكتيف، فاش كنحطهم قدامي كنبدا كنخدم عليهم. خطوه بخطوه. بيان سور ما نقدرش نقول لك اليوم بلي انا من دابا 5 سنين غادي نوصل لهذا البوست ولا غنعيش هذه الحياه ولا غنولي هذا الشخص، باسكو هادشي عنده علاقه يعني بالقدر وشنو مكتب ليا وشنو ما مكتب لياش. الحاجه اللي كنقدروا حنا نديرو كاشخاص بالنسبه ليا انا بيان سور هذه وجهه نظري هي اننا كنحطوا دي زوبجيكتيف قدامنا اي اون في دو نوتر ماكس باش نوصلوا ليهم. اي باغ لا سويت راه كتبقى واحد النسبه ديال واش مكتب ولا ما مكتبش، هذيك ما كنقدروش نتدخلوا فيها حنا كبشر. مثلا واحد لا بيريود من حياتي انا جات قلت بانه بغيت نديفلوبي لي كونيسونس ديالي لي كومبيتونس ديالي، بغيت نخدم على راسي، بغيت نولي ان بروفيل بوليفالون. دوكو درت لراسي دي اوبجيكتيف اللي نخدم عليهم واحد المده زمنيه باش نقدر نوصل لذاك لو بوين اللي بغيت. بديت كنقرا دي ليفر، بديت كنتعلم بزاف ديال الحوايج، جيساي انني في الخدمه يكونوا عندي بليزيور طاش، جيساي مثلا حتى في الدراسه ديالي انني نبحث ونتعمق اكثر باش ما نكونش واحد الانسانه اللي مثلا تفوكاليزات على حاجه واحده ولكن نسى حوايج اخرين. خاصنا نعرفوا اوسي بانه الانسان فاش
يكون كيقرا ما خصوش ينسى واحد لو بوين اللي هو تري امبورطون، سي كو داكشي اللي كنقراو راه كنقراو، ولكن فاش كنخرجوا نخدموا راه كنلقاو اوتر شوز. القرايه ماشي هي اللي كنخدموا بها، نقدروا نخدموا بها مثلا في لا فونكسيون بوبليك. علاش؟ لان لي كونكور من بعد داكشي اللي قريتي هو باش كتخدم على حسب لو دومين ديالك. مي في لو سيكتور بريفي سي تو افي ديفيرون، حيت كل واحد كتخدم معاه على حسب هو ديال المشروع ديالو كيفاش داير. غتلقى واحد مثلا عنده مشروع ديال اجونس دو فواياج بغى يخدم غير او نيفو ناسيونال، غتلقى واحد مثلا فكرته انه يخدم او نيفو انترناسيونال، غتلقاي وحده عندها سوسيتي دو كوسميتيك كتفيزي مثلا غير لو ناسيونال، غتلقاي وحده بغات توصل للعالميه. كل واحد وشنو هما الحاجات ديالو، وعلى حسابهم كتحط ديك لا استراتيجي باش هو كيديفلوبي لو بروجي ديالو، باش حنا اوطون كو يعني بيرسون كنخدموا معاه باش نزيدو نديفلوبيو لو بروجي ديالو قدامنا. نقول مثلا انا من هنا لواحد المده زمنيه خاصني نولي في هذا لو نيفو هذا، نخدم على راسي، ثقافه عامه، نتفرج في دي روبورتاج، نشوف شي حاجات اللي غادي يفيدوني، نتفرج سورتو في الناس الايجابيين، نتبع دي فورماسيون اون لين، تو اي غراتوي اودجوردي. دونك نستافد من هذه الفرصه اللي عندي اللي ما كانش عند ناس اخرين على ليبوك. اي بار لا سويت الو سمحوا لي كان عندي ان بروبليم دو ريزو. دونك قلت لكم غادي نوصل لهذاك لوبجيكتيف نيميرو 1، من بعد غادي ندوز لوبجيكتيف نيميرو 2. ديما ما نحاولش نقص الخطوات، غنمشي درجه بدرجه، باسكو لو مومون اللي كنختار بانني نقص من الدرجه رقم 1 للدرجه رقم 5 كنطيح ما بين 2 و3 ما درستهمش مزيان، ما تمشيتش فيهم، ما عرفتش كيفاش خصني ندوز منهم. دونك فاش كنبغي نرجع من 5 لور كنلقى راسي ما عرفتش كيفاش نزيد. مي فاش كنمشي من 1 ل2 من 2 ل3 من 3 ل4 و4 ل5 حتى الا رجعت لور كنعرف كيفاش نصحح الطريقه ونعاود نرجع ل5 ونفوتها. دونك الانسان ديما يفكر بطاقه ايجابيه، ما يقولش بانه ما كاينش الخدمه، ما يقولش بانه مثلا انا ما عنديش اللغه يعني ما غاديش نوصل، ما يقولش مثلا بانه انا حيت ما عنديش لي فورماسيون ما دايرش مثلا لي فورماسيون بحال الناس ولا هادي ولا هادي راه انا ما غنوصلش. سي با دو تو لو كا. لي كومبيتونس ديالنا كنخدموا عليهم حنا كاشخاص، كنديفلوبيوهم حنا، ما محتاجينش استاذ دونك قلت لكم لي كومبيتونس ديالنا كنخدموا عليهم حنا كاشخاص، ما كيخدمش عليهم شي واحد اخر. دونك كندير دي زوبجيكتيف قدامي كنحاول نوصل لهم، هذا هو السر ديال انني نديفلوبي راسي ونحقق بزاف ديال الحوايج. دوطخ كيسيون لي في Madame, وي s'il vous plaît, وي j'ai وي une question. Quelle est la différence entre la lettre de motivation et un domaine, soit un domaine de stage, un domaine d'emploi? لا ليتر دو موتيفاسيون راه هي اللي كتكون فيها لا دوموند. دابا غير كتبقى انك تصاوب بها يعني تري بيان ستركتوري، وكتبقى انك غير كتصيفطي اون دوموند هكا ان بتي تكست لو ريكروتور. فاش كتصيفطيها ستركتوري كتقولي فيها مثلا شنو هما لي كومبيتونس ديالك، شنو تقدري تزيدي في الشركه، شنو الحاجه اللي تقدري عليهم اللي ما تقدريش عليهم، شنو هما لي موتيفاسيون ديالك لو بوست، بزاف ديال الحوايج اللي كتقدري تخدمي عليهم. مي فاش كتصيفطي غير اون دوموند كتقولي مثلا بونجور مسيو اكس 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 جو سوي على ريشيرش دان امبلوا في لو بوست اكس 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 مثلا حتى هو، اي صافي من بعد كتزيدي لو سي في ديالك وكتصيفطي. اي دوكو سي با سوفيزون. لا ليتر دو موتيفاسيون كتقدر تعطي واحد بحال نقولوا واحد النبذه عليك لو ريكروتور اكثر من اون دوموند دومبلوا هكا غير سامبل فيها ان بتي تكست او سي في ديالك. D'accord, merci beaucoup. Il n'y a pas de souci, مرحبا. Donc les filles, je pense que سالينا le live ديال اليوم. Donc درنا déjà الحصه اللي غتلقاوها enregistrée. Par la suite درنا des questions réponses aussi جاوبتوا على le quiz. C'est très très bien. اليوم تبعتوا الحمد لله الدرس. زدنا شويه باش نقدروا اننا نشرح لكم comment ça se passe بالنسبه للمنصه و autres aussi كيفاش تستافدوا من الشهاده ainsi de suite. Donc دابا الا باقي شي question باسكو كنشوف بلي باقيين البنيسات اللي رافعين يديهم يقولوهم لي دابا et par la suite نسدوا le live ديال اليوم ان شاء الله. Oui. مدام Oui. بالنسبة لهاد الشهادة اللي غادي ناخدو اش من بلاصة؟ الو الو وي مدام. وي. بالنسبة للشهادة اللي غادي ناخدو في الاخر اش من بلاصة ندخلوها في السي في؟ ادخلوها سوا في référence سوا في certification اللي بغيتو. داكور مدام ميرسي. يا با سوسي مرحبا.
مدام Oui. واش نقدروا نعاودوا نتفرجوا في هذا لو لايف؟ Bien sûr, غيبقى enregistré في la plateforme Womenpreneur Digital Hub. Ok, merci. Il n'y a pas de souci, مرحبا. D'autres questions? Madame, j'ai une question. Oui. ما كنتش حاضرة في الأول ديال اللايف، واش غادي نكون محسوبة بأنني حضرت فيه ولا لا؟ درتي l'inscription ديالك ياك؟ درت الانسكريبسيون. صافي سي بون دونك حضرتي معنا في هادشي اللي بقى كله. وصلت في النص ديال الكويز وما كملت. D'accord, ça marche, il n'y a pas de souci. Merci beaucoup. Il n'y a pas de souci, مرحبا. مدام Oui. عندي واحد السؤال ولكن جو بونس كو خارج هذا سميتو ماشي مشكل غير قولي لي. على خاطر عندي واحد انا ما عنديش دابا اكسبيريونس زعما بروفيسيونيل نزيدها في السي في يلاه حيت زعما خديت لو ديبلوم تاعي ولكن كنت ديجا خدمت واحد شهرين في واحد السوسيتي طابلاج مي كنت غير في لا بيريود فورماسيون. D'accord. ممكن نزيدها في السي في ولا لا؟ Oui, bien sûr, تقدري تزيديها parce que le fait de rajouter les expériences légitimes, ça يعني كيعطيك un profil polyvalent. راه أي expérience زدنا منها من الحياة راح خدينا منها شي حاجة que ce soit positif ou négatif. Donc نحاول نستافد من ديك الحاجة اللي خديتها ونحطها حتى هي. Bien sûr على حسب عاوتاني لا بيريود كنتي دايرة غير فورماسيون دونك كتبي بلي كانت غير فورماسيون ولا مثلا ان ستاج في هذيك لا سوسيتي باش ما تحسبلكش كوم اكسبيريونس بروفيسيونيل حيت الا كانت اكسبيريونس بروفيسيونيل ومشيتي لواحد الشركة اللي هي سيميلار يعني بحالها غادي يكونوا عارفين يقولوا مثلا راه عندها ليكسبيريونس دونك ديريكتومون دوز لو بوست بلا فورماسيون بلا والو. دونك ندير بلي مثلا كنت غير اون فورماسيون ولا اون ستاج باش يعرفوا اشنو هو لو نيفو ديالي انا في هذاك لو بوست اللي كنت فيه. داكور شكرا بزاف. ماشي مشكل مرحبا لاله. مدام وي عافاك تقدري تبقاي تورينا لي سيت اللي كيديروا فيهم دي فورماسيون اون لين؟ Bien sûr, غادي نوريكم لي سيت. D'ailleurs راه لو ديجيتال هاب غيكونوا فيه بزاف ديال لي فورماسيون. لو بروغرام راه بدا من جويي دابا من هاد لي فورماسيون اللي بدينا دابا جايين بيان سور دوطخ سوجي اللي غادي تخدموا بيان سور افيك دي زيكسبير اي دي زيكسبير ديال بزاف ديال لي دومين اي تقدروا تستافدوا منهم اي بار لا سويت غنبارطاجي معكم اوسي دوطخ بلاتفورم ان شاء الله سور لو جروب اكسبلوز طون سي في. ميرسي بوكو مادام. يا با سوسي مرحبا. دونك لي في وصلنا للنهايه ديال اللايف ديال اليوم ان شاء الله. الا قلت لكم كيف قلت لكم دوطخ كيسيون خليوهم ليا في لي شات باش هكا نجاوبكم عليهم. سينون تواصلوا معايا اون بريفي في انستغرام ولا سور لو جروب اكسبلوز طون سي في. ان شاء الله نتلاقاو الجمعه الجايه مع 9 ديال الليل اي بوندون لا سيمين غنحط لكم لو لين ديال زوم في انستغرام وفي كاع لي ريزو سوسيو باش هكا ديروا الانسكريبسيون ديالكم وتحضروا معنا لو لايف بروشان ان شاء الله. جيسبر انكم تكونوا استفدتوا من هذا لو لايف وانه يكونوا لي روتور ديالكم مزيانين يعني قدرتوا انكم توصلكم الفكره ويوصلكم يعني تقربوا من اشنو بغيت نوصل لكم كمعلومات. Merci beaucoup, madame. Merci beaucoup. ماشي مشكل مرحبا بكم. مرحبا بكم. Merci beaucoup madame. Merci beaucoup, madame. Merci beaucoup madame. Merci beaucoup. Il n'y a pas de souci مرحبا. Donc à vendredi prochain 21h inchallah soyez au rendez-vous. Inch'Allah, madame. يلا بسلام عليكم. bonsoir.